السلام عليكم يا إخوان، جئناكم في فيديو جديد. هذا الفيديو راح نتحدث على طريقة حل مشكلة ثقل الهاتف. أول خطوة يا أصدقائي ندخل إعدادات، ندخل إلى لمحة عن الهاتف، نضغط على رقم الإصدار حتى تظن لقد أصبحت مطورا. الآن نخرج، نضغط على النظام، نضغط على خيار المطور، طلع. حتى نصل إلى هذه الخانة. تكون عندنا 1، نديرو 0.5، كذلك ما هذه تكون عندنا نديرو 5، تكون عندنا نديرو 5. المهم دري نتسوف دير معكم لايك واشتراك باش يوصلكم كل جديد.